بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا. وإن حتى تسكنه ورزقا طوال وتمتعه فيها قليلا. واہ ہے کائنات مالک اللہ پر مقدس ذکر جو ہے قبول و منظور فرمائے پر اتنے نیک حاجات کائنات بادشاہ اللہ پر نیک حاجات پورے فرمائے آمین. سارے آپ کو میں دعوات والے واسطہ ملتا دیا مالک بانی مجلس کے خرچے پر جا کر انگر نیاز اپنے دربار کے منظور کریم اللہ حاضرین دے نیک حاجات پورے فرمائے بانی مجلس دے جتنے گھرانے دے لوگ اس جہان فانی تو چلے گئے مالک انہاں دے درجات بلند فرمائے خصوصاً سید سکلین شاہ صاحب کے درجات بلند فرما قبر تے اپنی رحمتاں مضبوط فرما قبر نو روشن اور منور فرما ساڈے لکھاں تے کروڑاں دی قدر آئے ساڈے پردے والے وارث امام زمانہ سرکار دا جلدی قبول سانو ساڈے آقا اور مولا دی زیارت کو مشرف فرما سیرت امین المومنین علیہ السلام نصیب فرما نماز پڑھیاں ادا کرن دی توفیق عطا فرما اللهم صل علی محمد و آل محمد واجل فرج آل محمد ساری دعاؤں کی قبولیت واسطے مل کے بابا سلوات پڑھنا عظیم عبادت ہے سارے بلند سلوات کرو نعرہ تکبیر اللہ اکبر انہیں خالق حقیقی کا نام بلند ہے بابا بلند چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ سارے حلالی مالی ہاتھ قرآن کر کے حیدری ماشاء اللہ ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین تے نہیں دل برداشت
اپنی زندگی ہوئے گھر جو چھوڑ آئے ہو ایک ایک آنسو دی کبھی بھی کوئی خیرات مانگو چاہے قرآن دیوار سا چپ کر کے کھڑی ہیں علی و بطول دیا دیا جوانا ماتیوں صرف کھڑی ہیں نہیں ہاتھ پسے گردن بدے ہوئے ہاتھ ہوں بی بی دے پسے گردن بدے ہوئے جہیں بی بی دے سامنے قرآن دے بارک حبش دی شارہ دی پھریں دی آئی کھڑوان دی ترتیب اکو اکو پاکا دی پاک لائی ساڑی سین فضا سلام اللہ علیہ ان دی کنڈ تے علی مولا دی بڑی دی دی پیشانی ان دی کنڈ تے چھوٹی سین دا مت ہے جوانا حسین پیشانی پاسے نال چار سال دی بطول کھڑی جڑی کہیں ویلے سجا قدم زمین تو چاہیے کہیں ویلے کھبا قدم زمین تو چاہیے دعا مانگی کرو شالا غربت دے ٹائم کوئی بہن بیرا تے سوال نہ کرے اگر بہن سوال کرے تے بیرا پورا نہ کر سکے بیرا واسطے موت تو گھٹ نہیں ہوندا بہن ہے چار سال دی بطول تے بیرا ایام نہیں رت رومن لائی مامے جوان ماپیو میری سین رسی جو گردن پھیریے سید سجاد دے پاسے دے کر یہ سجاد بیرا جڈاں دا بابا ٹوڑائے میں کوئی شے نہیں منگی بھائی بہر نہیں ملاوا اگر ہن کچھ منگا مینو خالی نوالا میں رات وتی یہ غریب دی پہ فرمندن سوچ کے منگے مدینہ نہیں یہ شام ہے تے میں شام وچ بڑا غریب ہاں سیدہ دا ایڈا غریب ہاں میری پھوپیاں دے بر کے کوئی نہیں اجرو کو مل اللہ ماں حسین دی تہاڈے کو قبول فرماوے ایڈا غریب ہاں میری پھوپیاں دے بر کے کوئی نہیں بزرگی میں پڑھدے رہندے ہن 972 یا 96 گھنٹے دی پیشی بس بالکل وینڈ دے قریب آ گئی ہاں میں تاں توڑے جو ایک لال دا پیشی آئی کھڑیاں تاری 9 گھنٹے دی پیشی دے دوران ہر پردہ دار بی بی کہیں ویلے سجا قدم زمین تو چاہیں دیئے کہیں ویلے کھبا قدم زمین تو چاہیں دیئے زنجبار دی ملکہ تیری عظمت کو سلام توڑے جو ضعیف آئی اللہ گوائے نہ سجا قدم زمین تو چاہیس نہ کھبا قدم زمین تو چاہیس علی حسین رو کیا دیئے اممہ ہر پردہ دار تو زمین تو قدم چاہیں دیئے اممہ وجہ کیا ہے تو زمین تو قدم کیوں ہو چاہیں دیئے زنجبار دی ملکہ دا جواب سننا ہے بی بی عدی علی دی دیئے 9 گھنٹے دی پیشیئے اگر قیامت تک کھڑوں نہ پوے میری وفائے فرد ناسی الحمدللہ بی بی عدی ہو سکتا ہے میں سجا قدم زمین تو جاماں تے کتے دی نگاہ تے سجے قدم تے پائے بنے علی دی دی میں مرن تو پہلے مر وے سان بی بی عدی میں تا زندگی دی واسطے تیرے نام دی گل منگی آئی الحمدللہ یہ میں حق بندا ہے غریب دے گامنے چ جوان بزرگو 9 گھنٹے دے بعد ظالم پوچھا ہے ابن سعد کربلا ایڈی وڈی جنگ جو تھئی ہے کوئی مثال لکھی ہوئی ہے کوئی نہ کمینے تخت تے مثال رکھی ہے کوئی ایڈا بڑا پیارا میری سین دا بیرا دے نام نال ایک دفعہ مظلوم کربلا دا نام دے 9 وار بی بی زینب عالیا دا نام دے ظالم تے کن گئی علی دی دی شمر کمینہ اشارہ کر کے دے او سامنے ضعیفہ دی کنڈ دا پردا بنا کے کھڑی ہے ایک روایت جو سین فیضا کنڈ دا پردہ بنایا ہے دوسری روایت حبش دی شالا دی پھٹی ہوئی چادر دا پردہ بنایا ہے تو میرا مولا سجاد دی بہتر جانتا ہے جو بی بی نو چادر ملی کی تھوئیں پر جولیاں پھلاؤ تے بین سناما ظالمہ تے شمر جلدی کر ضعیفہ نو ہٹا نالی علی دی دھیکو آکھو بیا زمانہ جلا شہزادی بن کے کوفے آئیاں میں تیرے کیتے بالار بند کیتے گئے ہیں پردے بڑھائے گئے ہیں میں ظالم دا دربار ہی تھا پردے دی ضرورت کوئی نہیں اے کمینہ ظلم دا سامان چاہ کے ٹرے بی بی دے سامنے آ کے دے ضعیفہ جلدی کر چھوڑ دے پردہ
سینا دیے ظالما نہ چھوڑا پردا تے کیا کرے سی اے کمینا دا میں ظلم کرے سا سینا دیے تو اپنے ظلم دی انتہا دے میں اپنے صبر دی انتہا دے دیاں جوانا ماتمیو اے کمینے بڑی سین دے رتے ہتھا تے ظلم کرنا شروع کیتا ہے سید نور دا سفر کر رہے ہیں تو مہمان جملہ اکھا ہے ہاتھ بدی کرنا کہنا دے لکھے تا معافی دے سو جتا پجوان تال دیا نے کمینے بڑی سین دے سارتے مارا ہے سفید وال سرخ ہو گئے گلابی پسینے دے قطرے جدا زمین تے آئے آلیا سین دے بند سفر دے ٹوٹ گئے بی بی آدھی اما چھوڑ دے میڈا پردہ نجال تال دیا نے سین آدھی کتھوں دا کروں نے مادی دا پردہ نہ بناوے علی دی دی میں مر ویسا مگر تیڈا پردہ نہ چھڑے سا سینا دی اما میں راضی ہاں میڈا نانا راضی ہے میڈی دکھے پاس علی ماں راضی ہے میڈا بابا علی راضی ہے بی بی آدھی پردہ تا چھوڑ نہ سکتی مگر تیڈے کوئی اجازت منگ دیا والا لے اما حکم کرو بی بی آدھی میڈے سامنے ہپائی تے وزدے دربار جمعور دن جہی اجازت دے ਆਪਣਾ
ਕਰ ਕਰੇ ਨੇ ਸਹਿਰਾ ਦੀ ਕਤਲ ਵੀ ਕਰੇ ਤੇ ਓ ਮੈਡਾ ਜੁਰਮ ਕਿਹੜਾ ਹੈ ਆਦਲ ਤੇਡਾ ਜੁਰਮ ਹੀ ਹੋਵੇ ਸਾਡੀ ਸ਼ਾਹੀ ਛੋੜੀ ਆ ਗਈ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਹਿਰਾ ਦੀ ਨੌਕਰੀ ਨਾ ਛੋੜਿਆ ਕੈਦ ਨਾ ਹੋਈ ਹੋਵੇ ਪਹੁੰਚ ਗਈਆਂ ਜ਼ਾਲਮ ਦਾ ਪੀਆ ਤਵਾਸ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਗਾ ਤੇ ਜਲਦੀ ਕਰੋ ਹਰ ਸ਼ਹੀਦ ਕਾਤਿਲ ਉਹਦੇ ਸਾਰਾ ਨਿਸ਼ਾਨ ਚਾ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਆ ਕੇ ਨਾਮ ਕਿੰਨੇ ਉਹ ਜਵਾਨੋ ਅੱਲਾ ਗਵਾਏ ਕਾਤਿਲ ਆਉਂਦੇ ਰਹੇ ਨੀ ਨਾਮ ਕਿੰਦੇ ਰਹੇ ਆਖਿਰ ਤੇ ਉਹ ਕਮੀਨਾ ਆਏ ਜੈ ਦੀਨ ਦਾ ਕਾਬਾ ਢਾਇਆ ਜੈ ਪਰਦੇਸ ਚਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵਾਲ ਖੁਲਾਏ ਜਿਵੇਂ ਮੈਡੀ ਮਾਸੂਮ ਹਸੈਨ ਬਾਬੇ ਦੇ ਕਾਤਲ ਕੋ ਆਂਦਾ ਡਿਠਾ ਫਿਰਾ ਦਾ ਲਗਨ ਲਗਈਏ ਆਵਾਜ਼ ਆਂਦਾ ਵੀਰ ਨਾਕਾਮ ਵਲੇ ਵਾ ਉੱਠ ਕੇ
ازادارانِ مظلومِ کربلا اب زیب بھی پر ہے ملک کی نام